جيئن اڄ توهان اسان کي چوندا، سائين ڇڏيو ڀلا هاڻي ڏهه ڏينهن محرم جا آهن، هي ڀلا هنن جا آهن، توهان ڀلا چپ ڪيو، ڀلا ڏهن ڏينهن ۾ ڇا ٿو ٿئيو؟ ابا ڏهن ڏينهن ۾. مان چيو، ڏهن ڏينهن ۾ جيڪي هو نبي جي صحابن کي گاريون ٿا ڏين، مان چوان ٿو چيلنج سان سال ۾ ايتريون گاريون ڪونه ڏين جيڪي ڏهن ڏينهن ۾ نبي جي صحابن تي تبرا ڪن، نبي جي صحابن تي لعنتون موڪلين. انتظاميا وارو! قانون جيڪڏهن سنين لا آهي ته قانون ٻين لا به آهي، انهن جي زبانن کي لغام ڏيو ۽ مخدوم سائين شهيد دلير جي در تي کلي چئجان ته انشاء الله جيسيتائين جان ۾ جان آ مديني جي سائين جي صحابن جو دفاع ڪري ڏيکاريندس. هٿ مٿي کڻي چئو سبحان الله. ڏهه ڏينهن بس 10 ڏينهن بس 10 عجيب توهان جو قانون آ عجيب ڏک ته اسان کي پنهنجن سنين جو آ نه. با مسلمان الله الله با برهمن رام رام. بس سائين ڏسڻ ويا هئاسين ته ڪٿان ٺشڪو هڻن. حاجي غلام نبي چيو حيات آهي حسين منهنجو حسين زنده امام چئجان حيات آهي حسين منهنجو حسين زنده امام. خدا جي نالي شهيد ٿيو آ انهيء لاء پٽڪو، سٽڪو، او ڪٽڪو، او ٺشڪو حرام آهي حيات آهي حسين منهنجو حسين زنده امام. ڀنگ وات ۾ پئي اٿس، ڳڙيس پئي هتان نڪريس پئي. واڇ کان حسين شراب نڪري پيو. حسين مان چيو ٻڏي مر. مان غلط ته ڪونه ٿو چوان نه، مان ٽيڪ تي ٿو ڳالهايان. اها ٽيڪ مون کي ٻئي جي ناهي، هن مخدوم بلال شهيد جي آ، جيڪي وقت جا ڪامل ولي هن. شهيد به آهي عالم به آهي. ڀنگ وات ۾ حسين بي ادبي آ، حرام آ، ناجائز آ، ڪا اجازت ڪانهي. اڙي حسين هستي آ پر مسلمان حسين سهڻو نه تو سڃاتو نڪي وضو ڪئي نه وات ڌوتي تو نام ڄڻ هي مڙئي آ ڄاتو. مخدوم سائين وارو نبي چميون ڏئي چميس هر هر هي نام يار ڪو ته نام آهي.